عليكم ورحمة الله. مرحبا بكم مجددا في قناتي. اليوم سيكون فيديو جديد كثالث فيديو. كل يوم نعدل لكم فيديو اللي دايرته كثالث فيديو. راح نديرو اليوم leçon de 4e année moyen. راح نديرو les types de texte. Bon. Tout d'abord, maintenant, plusieurs types de textes. Premièrement, maintenant, le texte narratif. C'est quoi le texte narratif? Le texte narratif, il sert à narrer. Ou bien il sert à raconter une histoire réelle ou imaginaire. Le texte narratif, il sert à narrer. Ça veut dire يحكي sert à raconter une histoire réelle ou imaginaire. يحكي قصة خيالية أو حقيقية. هذا مكان معناتها لو تكست ناراتيف يحكي قصة خيالية أو حقيقية. ثانيا كيفاه نعرفو لو تيب ناراتيف باللي كيفاه نعرفو لو تكست باللي هذا لو تكست ناراتيف. كيفاش ندير؟ donc quelles sont ces caractéristiques de le texte narratif. عندنا الاولى باش نعرفوا بلي هذا لو تكست ناراتيف نلقوا présence du personnage معناتها وجود الشخصيات اللي هي متواجده في النص واللي تبين لنا باللي هذا لو تكست ناراتيف. Deuxième, indicateur de temps et de lieu. ثانيا عندنا الحاجه الزوجه اللي تبين باللي هذا لو تكست ناراتيف. عندنا l'indicateur de temps et de lieu معناتها عندنا سي تي و سي ال معناتها عندنا الوقت والمكان. عندنا quand et où. هادو في النص تلقى الوقت. عطينك الوقت تاع القصة وينتا، عطينك المكان. هذا تاني تبين لك باللي هذا لو تكست ناراتيف. Très bien. Troisième, تلقى les tons verbeux. les tons verbeux اللي هما تلقى l'imparfait في لو تكست. تلقى l'imparfait، تلقى passé simple، le passé simple، تلقى passé composé. تلقى passé composé وتلقى شاتيري présent de narration. présent de narration. هذا مكان. دروك نعاودو. عندنا premièrement les types de texte. عندنا le texte narratif. Le texte narratif, c'est quoi? Le texte narratif, il sert à narrer. يحكي. Il sert à raconter une histoire réelle ou imaginaire. يحكي قصة خيالية أو حقيقية. هذه فهمناها. ثانيا الحاجة الثانية اللي تبين لنا باللي le texte narratif فيه présence de personnage
اللي هو وجود الشخصيات. ثالثا الحاجة الثالثة اللي تبين باللي هاد لو تكست ناراتيف لو سي سي تي اي و سي سي ال اللي هو الوقت والمكان كون يو او. تلقى الوقت في النص، عطيك الوقت باغ اكزومبل elle est une fois un jour et c'est tout. وتلقى المكان dans une forêt dans un rivière etc. تلقى les conjugaisons. quatrième حاجة الرابعة اللي تعرفيها بلي لو تكست ناراتيف تلقى فيه l'imparfait passé simple passé composé présent de narration. تبعوا معايا هنايا. دروك عندنا لو تيب دو تكست نيميرو 2. عندنا deuxième type de texte اللي هو texte prescriptif. Prescriptif. Le texte prescriptif. Le texte prescriptif sert à donner des consignes. Sert à donner des consignes, des règles, des conseils, des ordres, interdiction. معناتها الحاجة الأولى اللي تعرفوا بها باللي لو تكست بريسكريبتيف. لو تكست بريسكريبتيف هو الوصفي، النص الوصفي. الحاجة الأولى اللي تعرفوا بها باللي هاد لو تكست بريسكريبتيف تلقوا فيه دي كونسين، تلقوا فيه دي كونسين، تلقوا فيه النصائح دي كونساي، تلقوا فيه دي ريغل القواعد، تلقوا فيه دي زوردر الأوامر، تلقوا فيه شو قلت لكم ثاني صحيح هادو هما تلقوا فيهم كما هكا. اسمى لو تكست بريسكريبتيف باش تعرفوا بلي بريسكريبتيف تلقوا فيه دي كونساي دي ريغل اي دي زوردر، تلقوا فيه النصائح القواعد الأوامر. تسمى التكست النص تلقوا فيه النصائح القواعد الأوامر. التكست بريسكريبتيف. تاني حاجة اللي تعرفوا بها باللي هذا التكست بريسكريبتيف تلقوا لو فيرب انفينيتيف و امبيراتيف بريزون. تلقوا فيه الانفينيتيف، هذا ما تلقوا فيه انفينيتيف ولا و l'impératif présent. Voilà. تلقوا فيه impératif présent. ثالث حاجة تعرفوا بها بلي هذا لو تكست بريسكريبتيف تلقوا فيه l'expression de l'obligation تاع يعني كيف يقول obligation تاع obligation تاع بالسيف حاجة هكا تاع بالسيف et indication de chronologie. indication de chronologie